بهيوت زلو خويني تسمعوه إذا فيديو زي سرحة زلو كاو كل فيديوهات اللي بتعمل تسميعات سرحة زلو فيديو دا يقول لي يمانة فنكل مالتي ثماني بفيك تيك توك تخافيتو لايف يريوان يعني كفيسبوك كمتيم فيديوهاتو مالتي እና ብዙ ሐሳብ ታህት ታይብል ነሩ ብዙ ሐት ተጋሩ ማለት እዩ አታጅግና ንበረና ገሌሎም ይጽፈሉ ገሌሎም ድማ ታይብሉ ነሩ ተረኺብና ካስኽን ቀትለ ካይላይሉ ገሌሎም ድማ ታይብሉ ነሩ ትግራይሲ ከመሐዝበለ ዝተማሃረ ሰብ ይዘልያ ንበረና አኻ ሒዝናይና ንخرع ዝልወው ብዙ ሐት ነሩ ማለት እዩ እና ብዙ ሐት ተጋርፋትና ድማ بهيوت زلو خويني تسمعوه أنا كان تجارو حواتي زتمهركوا ነገር ግን ታዩ አይነት ይغي هذا سرسي عم تكون تاتي زلو